السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. زلفلة وأنا رافع معكم بونسوار ولا بونجور مسيو دام. وقت ما تشوفوا هاد لا فيديو تو دابور كل يوم نقولها وننساها. يعطيكم الصحة كاع اللي راكم تكتبوا لي، بارك الله فيكم، نحييكم كامل اللي راكم تشجعوا فينا واللي راكم كيما يقولوا الحمد لله فاهمين وراكم تفهموا القضية وين راهي. نحييكم على الوطنية تاعكم، ماشي خاطر عندنا مشاكل سوسيال كو لازم نريبوا بلادنا. ميرسي بوكو، يعطيكم الصحة، ربي يجازيكم على كاع لي كومونتير اللي كنتو تبعتوا لي، كاع الناس اللي يكتبوا لي صدير يعرفوا روحهم كامل كاع جمله. كي نحط فيديو صباح الخير صباح النور خويا رافع بارك الله فيك، يعطيكم الصحة ويدعوا لي بالخير، سي جونتي، الله يعطيكم الصحة، صافي بليزير. ما نقولوا كل يوم نقولها لكم وننسى، لا علينا. تهلاو في روحكم، عقابهم الخونه هادو. اليوم قالنا نروحوا نهضروا على هذيك لا ريونيون اللي داروها مع الديبوتي هذيك داخل لاسومبلي ناسيونال فرونسيز باش يعيطوا لانترفونسيون تاع الاستعمار القديم، توجور نتاع لا كوميموراسيون تاع لي ماساكر تاع لي زالجيريان عند فرنسا. قعدوا عندهم في لاسومبلي ويقولوا مروحوا دخلوا روحكم في الجزائر، لا كوميونيتي انترناسيونال لازم تدخل تما كيرها، تاع يعيطوا نكشفوهم واحد بواحد. ديك الطرا شفت لكم تاع هذاك تاع جردان ديسي هذاك واسمو مالاوي، بصح مازال نجبدوا له يحقوا الدواسه تاعو وسكتوا برك. هذاك شكون بعد نقول لكم شكون بيان كوم يلفو هكذايا. دونك اليوم راح نشوفوا واحد اخر، سي ان افوكا، صالح الدبوز. صالح الدبوز اللي كان افوكا نتاع اسمه تاع اللي مات الله يرحمه المصابي هذاك اسمه فخار تاع بني مصاب، هذاك اللي مات انفصالي، بس هذاك كان انفصالي كان هكذايا. وسيتي سيتي ماكيست، ستادير هو في الفون تاعو سيتي ماكيست وبين روحو باللي عدو تاع الجزائر تاع الصح، يعني حركي كوا. الحراك خرجنا الحراك هذايا ورانا كاع الحركه. علاش يقولوا الحراك المبارك؟ ايه صح مبارك، ديق لهم كيقولوا حراك مبارك، قول كيفاش مبارك؟ احنا حراك تاعنا لا حراك مبارك، بس يخرج كاع الحركه، كاع خرجتو كاع بنتو كامل. فهمتوا كيفاش؟ هادي نقولوا حراك مبارك، مليح الحراك بيان سور مليح، خرج كاع الخونه الحركه السراقين كامل خرجوا كاع سي طري بيان بان هكذايا. كان حنا قعدنا صامدين، البلاد ما تمش فيها كاع، غادي نتقموا حنا بالخدمه، لا بيرسيفيرونس، الحراك دون لو كالم. هذا هو الحراك، لو فري الحراك بيان ريفليشي، ماشي نروح نعيط لفرنسا والامريكان والصهيون نقول لهم روحوا تسلكوني. واحد يدوموندي الاستعمار يجي يسلكو من خاوته جزائريين ومن بعد يجي يحكم فيك، نجي الاستعمار نجي فوق الدبابه تاع الاستعمار. شوفوا ديك العقليه. هذا واسمو دبوز، نوريه لكم مصور مع فرحة مهني مع النقين فرحانين باش تعرفوا. ولا هدية ديجا نشوفوا لك انا هدية. اوكي نعاودوها. هاوليك انا مع فرحة مهني. دونك تعطيكم نظرة، تعطي لكم يعني من فيزيون هكذا ببري يعني. هذا دبوز اوكي باش نعرفوا. الوغ هدايا سيتان كما يقولوا حراكيست، يمثل الحراك، ويقول لك انا نمثل الحراك ونمثل الشعب الجزائري ويهضر باسم الحراك هكذايا. شوفوا نوريه لكم لا بلجيك ديجا، ملي ما هضرت عليه يعني فريمون درك كيفون نعرفوا الغاشي، بالك بزاف الجزائريين ما يعرفوهش، بوكو دالجيريان ما يعرفوهش، لازم يعرفوه. اليوم لازم نعرفوك، حبيت تعرف روحك يا سيد بوز دوك نعرفوك. شوفوا اسمه. Les Algériens, le groupe des Algériens de la Belgique a appelé à cette marche pour la diaspora algérienne dans toute l'Europe. Aujourd'hui, nous sommes facilement 10 000 participants ici. C'est une action. أو يهضر باسم الجزائريين بصح غير العلامة تاع تمزغة تبعوها مليحة. تسمى شوف غامقين في العلامة تاع تمزغة ويقول لك نهضر باسم الجزائريين اسم الحراكة. Pour contrer, c'est une action qui est
qui est là pour contrer. C'est une action qui est là pour contrer la diplomatie officielle en utilisant les moyens de l'État pour casser le Hirak et en utilisant les ressources algériennes, les ressources algériennes pour les ressources algériennes pour aller contre les intérêts de la société du Hirak, de la révolution algérienne. Et aujourd'hui, cette marche, c'est une forme de diplomatie. C'est une forme de diplomatie populaire pour dire à l'Europe, pour dire au monde et pour dire aux médias et pour dire aux institutions internationales que la révolution du Hirak a un mot à dire. C'est une sorte de diplomatie populaire pour répondre à la diplomatie officielle qui est tenue par une bande de mafia, ce qu'appelait la mafia politico-financière, qui ne veut que du mal au peuple algérien. Aujourd'hui, la diaspora européenne veut porter la voix du Hirak, de la révolution du Hirak, pour dire que nous refusons ces élections. Et quand on dit on refuse ces élections, on ne veut pas qu'elles se tiennent. Et si le pouvoir les tient par la force, on va rejeter les résultats. Nous, les hirakistes, qui ont réussi à destituer, nous, les hirakistes, qui ont réussi à destituer, nous, les hirakistes, qui ont réussi à destituer, nous, les hirakistes, qui ont réussi à destituer Bouteflika et à demander le départ du régime, sont capables de destituer n'importe quel autre président que veut ce régime nous imposer. سمعتوا يهضر باسم الحراك، قال لكم نو لي حراكيست، هذا يمثل الحراك او يقول لك انا نمثل الحراك هكذا. دونك هذا يروح يديموندي ديجا لا كوميونيتي اوروبيان زعما وما نقبلوش لي زيليكسيون. معليش حقهم ما يقبلوش لي زيليكسيون، ماشي لي زيليكسيون ماشي مشكل، هذه ما عندناش يعني قلنا نبوطي ما نبوطيش ولا شغلك، سي با ان بروبليم. دونك هذا الانسان هذايا ديجا قبل ما يروح لاسومبلي هذيك، هذا الانسان il a été reçu par l'OTAN. شوفوا نوري لكم هذا il a été reçu par l'OTAN. وراهي هذيك لو تريك تاعو، نرجعو نحوسو عليها. فوالا هاوليك راكو تشوفوا، هاوليك هنايا يقول لك il a été reçu par l'OTAN. L'avocat Salah Debbouze reçu pendant 5 bonnes heures au siège de l'OTAN. Nouveau complot contre l'Algérie. هذا كاريمون لوطون. هذا شتو هذا اللي يقول لك يهضر باسم الشعب الجزائري وباسم الحراك، ستادير اللي يجي يهضر باسم الحراك. هذايا علاش نقول لكم ردوا بالكم، هاد الناس راهم يخدموا بكم مور ظهركم، ركبوا الموجه هذو زمان هما اوبوزون هكذايا انفصالي هذايا باش كيحامي على الانفصاليين. فهمتوا كي نقول لكم هكذا تقولوها انت تخدم مع النظام، معليش ستادير حنا نفهموا فيكم، نوريو لكم باللي ليستوار ما راهيش تما. الحراك بدا طيح كلش، خرجوا الحركه بانوا، خرجوا السراقين كذا، والخدمه راهي تمشي هكذايا. هادو لا هادو حابين كاريمون الانترفونسيون كامله هادو اللي يركبوا الموجه، سيرتو اللي جاو مور كورونا هادوما فيهم صحاب تمزغه، فيهم الماك، فيهم رشاد، فيهم هادوما زعما لي ديمقراط، هادوما فيهم زعما هادوما يقول لك حنا نمثلوا الحراك ونمثلوا الجزائر، عم يتاكلوا بيناتهم في الاوروب. على كل حال نسمعوا الانترفونسيون تاعو ان شاء الله، هذيك اللي دارها مع هذيك لا ديبوتي في لا ريونيون، ونجاوبوا له حبه بحبه. اسمع مليح سي دبوز. اسمعوا مليح. اوكي
Hip, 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 hip. نشوفوا هكذايا. اوكي بارطاجي هكذا. شوفوا مليح يا الخاوة، سمعوا مليح واش يهضر ونجاوبوا له حاجة بحاجة. Diplomatie, dans l'espoir de calquer des événements qui se sont passés en 1963. هذه نصيرة ديوتول، هذه عندها تاع لي ديسباري، لي فامي ديسباري و اس او اس ديسباري. هذه لا بروشين فيديو ان شاء الله نجبد لكم عليها لي فينونسمون تاع لاناد، شحال تاع الدراهم هذه من عند لاناد هكذايا. هذه وليدها ديسبارا في التسعينات، من تما وهي راكده الفلومبو تاع الاخر. سي نورمال وليدها ديسبارا كومبرون هاد لي شوز، بصح راحت بعيد، ستادير طري ترو لوان. شغل راهي تاجر دوك بهذيك لافير تاع وليدها، راهي تاجر. هذه لا بروشين فيديو ان شاء الله نوري لكم ا بلس بي كوم دابيتود. تبعوا واش يقول. Qui avait permis à l'époque de réunir le peuple autour du pouvoir. C'est fait d'une maladresse. Je vous dis, moi personnellement, j'ai honte de voir de tels comportements. Maintenant, les retombées de cette répression sauvage qui s'abat sur le peuple algérien, elles sont dramatiques. Je vais commencer par citer le cas d'un des très grands militants de la démocratie et des droits humains. Pourquoi je cite ce cas? Parce que c'est un cas révélateur. Nous connaissons le régime algérien, mais ce cas-là, c'est le cas du docteur Hakem Eldin. C'est un cas où des instances internationales étaient saisies lors d'une première incarcération, qui avait intervenu pour qu'il soit libéré, qui était saisi pour dire qu'il risque encore le pire et qui n'ont rien fait. Et il a été incarcéré juste après le début du Hirak, assassiné en détention 2 mois après son arrestation. شفتوا هذا هو البروبليم اللي رانا فيه، سيتادير المشكل اللي رانا فيه. سيتي ان افوكا هذايا يجي في لاسومبلي تاع فرنسا، هذيك الديبوتي راهي تسمع يقول لها ايتي اساسيني، سيتادير وما يجيب اوكين بروف، لا ايتي اساسيني وخلاص. سيتادير il accuse le gouvernement algérien d'avoir tué كمال الدين فخار، دونك هو مات افيك اون غريف دو لافان. هو يقول لك اساسيني ما يجيب اوكين بروف، لا والو ريان. هذا افوكا، ستادير سي ان افوكا. اذا كان اساسيني يجيب لنا لي بروف تجلو كمان نخرج معاه، ما عنده اوكين بروف. ويروح لفرنسا يقول لهم لا ايتي اساسيني، وهما في 17 اكتوبر يزون اساسيني اون سونتين تاع الجيريان ماهم فرنسا. هو يروح يشكي لهم يقول لهم نيطا اساسان، مع لي زاساسان قاعد عندهم تحير، ما عندوش مبدا، ما كاش مبدا، ما وكان برانسيب. شوفوا نتبعوا كملوا. Je n'ai pas vu la communauté internationale réagir malgré que le groupe de travail pour la détention arbitraire était sur son cas. Il ne s'agit pas de le faire libérer, il s'agissait beaucoup plus pour le groupe de travail pour les détentions arbitraires et pour la communauté internationale. On ne vit pas isolé du monde, on n'est pas sur une autre planète. Pour la communauté internationale, il s'agit dans ce genre de cas non seulement de faire en sorte que l'injustice soit levée, mais surtout de faire en sorte que cette injustice ne soit plus possible.
dans des cas flagrants, ça, rien n'a été fait. Je citerai aussi un cas qui me révolte. ويحوس على لا كوميونيتي، تحوس انت على لا كوميونيتي انترناسيونال. خاصك تجي يقطعوه في الطرق داخل الكونسيلا نتاع السعوديه، مرصوات ديسبارا بلاصي الانكور تاعو ما بانش، وراه لا كوميونيتي انترناسيونال. كاش ما زغدت لا كوميونيتي انترناسيونال باسكو السعوديه ما تزغدش لا كوميونيتي انترناسيونال. وهذا اللي ما عندكش عليه بروف باللي قتلوه، تقول قتلوه اساسيني، تحب ينترفوني خوك جيب لنا لي بروف ننترفوني. عندك لي بروف مسيو دبوس، هما يقولوا لك، هما يقول لك عطينا لي بروف باللي قتلوه. ما عندكش. تسمى تجي طرش هكذا في لاسومبلي ناسيونال فرونسيز افيك اون ديبيتي تاع البارتي كوميونيست. تيوا هادو هما لي زافوكا، هادو هما لي زافوكا. نورمالمون افوكا يهضر عنده لي بروف. انا نستعرف بك، نقول لك نستعرف بك خو، راك تخدم في خدمتك صح، بصح انا افوكا اللي يدير لا بوليتيك على ظهر الناس اللي ماتوا، هادي ضد بلادك وتحب الانترفونسيون انترناسيونال. شوف هذيك العقليه اللي عندهم هاد الناس هادو، يقول لك حنا نحكموا فيكم ومن بعد كي يروحوا على الدوله حنا نجيو نخدموا لكم البلاد. والله شوفوا مليح كملوا. Le cas de l'enlèvement de Slimane Bouhafs, qui était sous la protection de l'UNHCR à Tunis. Des agents, et je parle en ma qualité de son avocat actuellement, et j'ai pris contact avec lui par l'intermédiaire de sa famille, en prison maintenant à Alger. Eh bien, monsieur Slimane Bouhafs, il y a des agents des services de renseignement algériens qui ont traversé la frontière de la Tunisie de façon irrégulière. Ils l'ont kidnappé à Tunis. Ils l'ont emmené à Alger d'une façon irrégulière en traversant encore une fois les frontières tunisiennes d'une façon irrégulière. On le retrouve emprisonné à Qli'a, la prison de Qli'a. Sur ce coup, les autorités algériennes n'ont respecté ni la souveraineté tunisienne, et bizarrement, je ne vois aucune réaction de la Tunisie pour l'atteinte à sa souveraineté, ni l'autorité de l'ONU qui protégeait Slimane Bouhafs. La communauté internationale, à partir de là, je ne pense pas qu'elle peut rester sans réaction. C'est une atteinte à la souveraineté d'un pays et à l'autorité de l'ONU. Slimane Bouhafs, j'étais son avocat lors de sa première arrestation, est poursuivi parce qu'il a osé choisir une autre religion que celle de l'islam. Il est devenu chrétien. C'est sa vraie raison de détention et c'est sa vraie raison du fait qu'il soit dit kidnappé de Tunis et maintenant mis en prison. Il est sur le plan psychologique très, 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 très fragile. Et je ne vais pas le temps qui m'était alloué. دونك سمعت واش راهو يقول، سمعت روحك سي صالح دبوز، مسيو لافوكا دبوز. انت راك تقول باللي دي زاجون سكري دي زونسينيومون الجيريان دخلوا لتونس، يزون كيدنابي هذا السيد هدايا تاع الماك بيان سور وجابوه للجزائر. تسمى ils ont pas respecté la souveraineté d'une nation, la souveraineté de l'ONU ou la communauté internationale. ما تهضرش كدا. عندك لي بروف بلي دخلوا جابوه؟ Non, il a été arrêté par les services tunisiens sur une demande نتاع l'État algérien parce qu'il avait un mandatari comme étant un makiste. عندهم عليه des preuves باللي c'était quelqu'un de très actif pour la séparation et la division de l'Algérie. فهمت؟ وما تجيب aucune preuve. تقول بلي دخلوا illégalement خرجوا illégalement. La Tunisie c'est nos alliés. La Tunisie on n'a pas rentré illégalement. عادش ندخلوا illégalement. ندخلوش illégalement. تسمى زيد تكذب. ما تحشمش. افوكا قرايتك كاع اللي درت كدا. تسمى tu fais pas ton travail parce que لو كان تجي دير الخدمه ديالك وتريسبكتي الخدمه ديالك كي تهضر بلي بروف، ما تهضرش هكذاك في الريح.
هذه وحده. ثانيا كي تقول انت راحوا جابوه يزون با ريسبكتي لا سوفرينتي دو لونو لا سوفرينتي دي زيتا هكذايا. شوف نوري لك. نهار قتلوا صحاب الوالبي في تونس ابو عياد ودخلوا الموساد لتونس قتلوهم وراحوا، هذاك سي با ان تيروريزم هذاك. اسكيزون ريسبكتي لا سوفرينتي دو لا تونيزي لا سوفرينتي دو لونو دو لا كوميونيتي انترناسيونال؟ هذيك ما تهدرش عليها بصح. سبحان الله. شو نوري لك؟ حيروا يا الخاوة عبالكم باللي هادو يغدروا بليجان تاعنا، فهمت؟ كما تجاوب لهمش يغدروا بليجان تاعنا. شوفوا 29 عام على اغتيال قادة 3 في تونس: صالح خلف، أبو إياد، أبو الهول، فخري العماري. شوفوا هادو قتلوهم الموساد في تونس. اوكي نكبر لكم ليماج باش تشوفوها مليح. هاي ليك كيفاش قتلوا. هاوليك. يوافق اليوم الثلاثاء الذي الذكرى السنوية 29 لاغتيال قادة 3: صالح خلف، أبو إياد ورفاقه هكذا هايل، عبد الحميد أبو الهول وأبو محمد العماري هكذا، الذين اغتيلوا في تونس على يد عميل للموساد الإسرائيلي عام 1991. شهدت الساعات الأولى من المساء هنا أحد المأساويين الفلسطينيين على التراب التونسي. دونك يا سي فخار، قلت فخار، يا سي دبوز، علاش ما هضرتش على هادية؟ وكانت لا كوميونيتي انترناسيونال قتلوا هاد الناس داخل تونس. هادي نو يا با بروبليم. لا كوميونيتي انترناسيونال ما دخلتش روحها، تدخل روحها في الجزائر. مسخر نتايا. بصح نتوما دايرين فرنسا باللي حاجه كبيره، بصح فرنسا سي ان ايتا تيروريست. دوك نوريها لك. تيروريست دوك نوريك بلي ليتا فرونسي ان ايتا تيروريست. دوك نوريها لك، صبر شويه برك. نهار قتلوا هذاك التونسي في تونس في بلادو اللي كان يخدم الدرون للحماس، دخلوا لتونس قتلوه في بلادو هكذايا. كان ايزون با اسرائيل ناتان تاع لا سوفرانتي تاع لا تونيزي. هاي هادي غير كيما راك تشوف. اغتيال الموساد للشهيد التونسي مهندس طائرة درونز محمد الزواري، اللي يدفع جناح القسام لكسر القاعدة واغتيال إسرائيليين خارج الأرض المحتلة. وهل المدن العربية باتت آمنة وتخترقها المخابرات الإسرائيلية بسهولة؟ ولماذا تونس بعد دبي؟ هكذا سي ان ايتا تيروريست. في دبي قتلوا المبحوح كيف في لوطال، دخلوا لي خنقوه. لي زانجينيور نوكليير في ليران قتلوا لهم 11. محمد بوديا في فرنسا، الجيريان الله يرحمهم كاع هادو. وتحوس نتايا لا كوميونيتي انترناسيونال تجي تانترفوني على واحد قط ما كان والو، سوفرانتي دو ليطا وكدا، وتكذب تقول بلي دخلوا لي رونسينيمون ايزون با ريسبكتي ايزون با كدا ايزون با كدا. هي واسرائيل دخلوا قتلوا. تحير. يا اخي افوكا دو دروا دو لوم. اي باش كنت راك افوكا دو دروا دو لوم كيفاش تروح تشكيل واحد الدوله هكذايا اللي تمشي مع الصهيون؟ ايه المهم لو كان جات عندك برانسيب فري ريفوليسيونير تاع لي دروا دو لوم. اي فري ريفوليسيونير ما يعيشوش في لي زوتيل يا محمد 5 ايطوال وعايشين في باري. ماشي ريفوليسيونير، هذا ريفوليسيونير يسوفري خو مخبي ما فهمت. يحوسوا عليه لي زيطا كيما كان بودي الله يرحمه. ولادو ما كانوش كاع يشوفوهش، كان يقول لي وليدو رشيد باسكو حبيبي مليح، يقول لي بابا باش نشوفوه كنا نشفى كي كانوا يدونا نشوفوه. قال لي نضربوا 4 أيام وحنا في الطرق من بلاد لبلاد، ما على بالناش وين رانا رايحين، وما على بالناش تاش نتلاقاو. قالك حتى يخرج لنا هكذا في بارك ولا شوف. قالك يفواياجو بينا من بلاد لبلاد، يعاودوا يردونا يعاودوا يدونا يعاودوا كدا يعاودوا كدا. قالك حتى نصيبو دخل علينا يا في اوتيل يا في بارك يا في مكاش. هادوما اللي ريفوليسيونير. ماشي اللي يروح لاسومبلي يقعد ومن بعد يخرج من لاسومبلي يضرب فيها ستيكا في اليمينيوم قرعه
بونجور لي نوفو كدا، وتقول لي انا ولا صحاب لندن هذوك سويسرا اللي عايشين في اللوكس وباي بار يخلص لي زافير، ويقول لك انا ماشي ريفوليسيونير نتايا، ما تقاعدش ريفوليسيونير عايش في العز، ما تشوفهاش. شتو هادو هما اللي يقول لك الانترفونسيون انترناسيونال، واش من انترفونسيون انترناسيونال؟ خوانا كاع هادو كاع قتالين، واش بيك هادو كاع قتالين. شفت كي تهضر على لا سوفرانتي دي زيتا، يفو تكون عندك يا سيدي بوز، لازم تكون عندك معلومات، لازم تكون بون بالك عندك المعلومات بصح ما تهضرهمش. كنخليك تهضر ما نريبونديلكش، يتسمى تغلط الناس، لازم نجاوبك باسكو انا ما على باليش بيك، صدير tu comptes pas pour moi rien du tout، انا نعرفك شكون. بصح كي نسمعك تهضر في لاسومبلي ناسيونال فرونسيز استعمار وتقول لهم دي ماساكر وكذا، وانت قاعد مع ناس اللي في هذيك لا ميم دات يسون ماساكر لي زالجيريان في باري، او سي با نورمال. كيفاش تخمم انت سيدي بوز؟ نورمالمون تحاسبهم تما في لاسومبلي، ما هضرتوش كلمه في لاسومبلي فرونسيز على لي ماساكر تاع 17 اكتوبر، ميم با كلمه واحده. ما قلتلهاش اون سو ريكاي نديرو اون مينوت سيلونس. قال مدام لا députée, permettez-nous de faire une minute de silence pour nos martyrs assassinés par les forces françaises pendant la colonisation de l'Algérie, des manifestants pacifistes qui ont été jetés dans la Seine et qui ont été assassinés. Une minute de silence, madame la députée. والو ما قلتش ما با الكلمه هذه، وتجي تقول لي انت تمثل الشعب الجزائري وتجيب لي الخير للبلاد، صافا با نو. كيفاش نامنك؟ كيفاش تحبني نامنك؟ قول يعطيني حاجه اللي نامنك بها انا، ما نقدرش نامنك. وتقول دواء باسكو كريتيان، بون لي كريتيان كانوا عمرها في الجزائر، ما تقعدش انت زعما الدواء باسكو كريتيان لا ريليجيون وكذا، زعما شغل لا ريليجيون دي كريتيان يحموا علينا اون طونكو كريتيان. كريتيان عايش في الجزائر ما كاش مشكل، ما كاين لي زيكليز، كاين ساكري كور حومتي باغ اكزومبل، كاين ليكليز واسمها نوتردام شابه فوق دومينيكان بحال كاع لابيضه تجي. دوك راك تكذب، كذاب تحير، كذابين شحال تكذبوا. ماذا بينا يكونوا دي زوبوزون يقولوا الحقائق، كي يهضر تجيب لك دي بروف نمشي معاك، نمشي معاك، جيب لي دي بروف، تجيبليش رانا شاكين باللي مات تسمى نقولوا مات، نوصفوه هذه باش منها هذه دوفون ان جوج سا تيان با لا روت. اون طون كافوكا انت على بالك تروح ديفوندي على فخار تقول لا ايتي اساسيني قدام الجوج، يقول لك وي مسيو عندك لي بروف، ما عندكش. وي مي هاد لو بوفوار ما تحكيليش خو، روح الله يسهل عليك ديكاج. هادي شوف نزيدو نكملو تشوف مسيو فخار يا مسيو دبوس يا مسيو صلاة دبوز. هيا نكملو يا سيدي. Je viens de dépasser de quelques secondes. Je vous معليش quelques secondes de plus pour terminer. Oui, c'est pas grave. Ce tableau qui me scandalise, nous remarquons, et la communauté internationale remarque aussi, une situation inédite. C'est la première fois qu'un régime politique désigne une organisation comme organisation terroriste par une décision administrative du Haut Conseil de la Sécurité, avant qu'il y ait aucune procédure ni sécuritaire ni judiciaire, je parle du mal. Et ensuite, on monte des dossiers qui font rire pour dire que on a arrêté X ou Y parce qu'il est terroriste sur la base d'une somme d'argent
ou d'une déclaration d'un individu, d'un autre individu, alors que jusqu'aujourd'hui, il n'y a aucun acte terroriste commis en Algérie, que ce soit par des gens qui peuvent appartenir à cette organisation ou à une autre organisation. Ce qui fait peur, c'est que devant cette situation, les autorités qui voudraient bien qu'il y ait des actes terroristes pour justifier ces accusations-là peuvent encourir à les fabriquer. Et devant une situation comme ça, je pense que la communauté internationale a un devoir moral d'intervenir sérieusement, parce que moi j'ai l'impression que quelquefois, comme s'il y a une comédie qui se joue, quand je vois des attaques d'Alger contre le Maroc et la France et un calme, il n'y a pas de riposte, je me pose cette question et je termine sur ça. Est-ce qu'il ne s'agit pas d'un accord tacite de peut-être ces deux États, de laisser le régime algérien les insulter, les agresser verbalement pour essayer de l'aider à réunir autour de lui le contestataire de l'Algérie et à justifier peut-être sa politique de répression. Je ne trouve aucune excuse valable à la passivité de la communauté internationale devant des agissements de ce régime en Algérie qui dépassent l'imaginaire. Sur ce point, je m'arrête là. Et سمع مليح واش يقول افوكا داك النيفو شوف كيفاش يهضر جو تروف مفرفش في الهضره ديالو ستادير نتايا راك تقول باللي الجيري سبت فرنسا والجيري اتاكات فرنسا واتاكات المروك كيفاش الجيري اتاكات فرنسا اتاكات المروك وماكرون ماشي هو اللي سب الجيري كاع وقال لك نتوما ما عندكمش تاريخ وما عندكم والو وانتم ريجيم ميليتار وانتم هو اللي عطاك انا الاول لا راكم شاهدين يا صغار والمروك هما كيف جابوا اسرائيل يبغيو يجوا لا فرونتيير تاعنا يعيطوا وحنا عطانا الصحراء الغربيه وانتم دوك نعاونوا الماك باش يتليبيراو في لونو وحنا عطاكيناهم وين حنا اللي ماشي ملاح شفتوا العباد هادو ويقول لك ما هضروش الجيري وعلاش يقول لك جاب لي ربي شو راكم متفاهمين من ليطا فرونسي مع ليطا الجيريان تسمى ليطا الجيريان ليطا فرونسي كي ما ريبونديش ستادير باش يمد الحجه للبوفوار الجيريان باش تكون عنده قوه باش الحراكيين اللي قعدوا يدوروا بالبوفوار الجيريان يقول لك بوفوار صحيح وكذا شوف ديك الحجه زعما الشغل يعاونوا فيهم كي ما ريبونديوش فرنسا ملي تروح تسمع انور مالك يقول لك علاش لاجيري ما ريبونديوش تعير هما كاع اوبوزون زعما حراكيين واوبوزون الاخر يقول لك علاش الجزائر ما تريبونديش ولا يقول لك علاش فرنسا ما تريبونديش هما كاع فيكم واحد الناس اللي راهم اللي داروا فينا الخير ستاتير باش الشعب يعاود يولي لعقله ما يتبعكمش نتوما ويطلقكم ويوقف مع الجيش تاعو اللي يحبوا تحطموه بالانترفونسيون انترناسيونال كيما تهضر نتايا فهمت هما ناس كيما انت اللي راحوا لاسومبلي هادي كاع كيما راكم فوزافي ديتروي كاع هذا البسودو حراك اللي كنتو تهضروا به اللي قعد له دره صغيره يامن بكم خلاص طلقكم فيني ابار اللي حركي كيما نتوما مي جميع واحد اللي مشى بنيته معاكم وشوتناكم وقف معاكم مانيفيستا معاكم وكذا وشافوا شجره الخطره هذه في فرنسا للاستعمار حبوا ترجعوه للجزائر تحلوا فيه باش يعاود يولي الا فيت على لاساسينا تاع لي زالجيريان 61 خلاص ستادير نتوما تقولوا الفرنسي ويعاون في نتوما يدرتوا هذا الشيء هذايا نعطيك لا بروف دوك نعطيك لا بروف شوف مليح شوف هذيك لا ديبوتي هذيك ماري جورج بوفي هذيك نوري لك دارت منشور وريبونداو لها دي زالجيريان با نيمبورت كال الجيريان نوري لك وحده افوكات كيما نتايا وكي تي كونت لي زيليكسيون وحراكيه د لا بريميير بصح في الجزائر اسمها عويشه بختي هكذا
شوف واش ريبوندات لها. اسمعني مليح نوريلك باش تعرف. تبع مليح يا سي. كبروا ليماج هنايا. شوف هادي لاباج ديالها، راك تشوف. Marie-Georges Buffet, il y a 2 jours, à l'initiative de l'ONG Riposte Internationale et de la députée Marie-Georges Buffet, un colloque s'est tenu à l'Assemblée nationale avec les acteurs et actrices du mouvement du peuple algérien pour la démocratie. Le peuple algérien pour la démocratie, pour renverser un pouvoir autoritaire. هاكوتوما كاع هنايا طرابو تاع فرنسا قالك pour renverser, c'est-à-dire هادي حبت تقلب البوفوار الجيريان اوتوريتير. شوف ديك لانجيرونس وديك لا فيولونس. قالك انا راني مجتمع مع هاد الناس باش نرونفيرسيو لو بوفوار الجيريان. كاع كيما راكم اجتمعتوا باش ترونفيرسيو. هي راهي تقولها لك، هي اللي عرضتكم، نو اللي جابتكم عندها. اوكي. à l'initiative de l'ONG Riposte, le député Marie-Georges Buffet, un colloque. شوف نوري لك. برك نوري لك لي كومونتير. شوف عويشه بختي، تعرفها انت عويشه بختي، نو؟ Bizarrement, vous nous rappelez des faits de triste mémoire et qui n'honorent pas le Parti communiste, le vote des pouvoirs spéciaux, des faits que nous avons choisi d'oublier en hommage à nos camarades tombés pour l'indépendance de l'Algérie. Celle que des générations d'Algériens continuent de construire dans les luttes quotidiennes. Vous vous êtes alliés à des groupuscules, se mettre comme parti que vous êtes des groupuscules, qui pour la plupart n'ont d'autre objectif que de mettre le feu à ce pays. Certains d'entre eux ont fait couler le sang de dizaines de camarades juste parce qu'ils étaient communistes. Dommage que vous ne connaissiez pas le peuple algérien. Il refuse toute forme de tutelle. Il se débrouille très bien tout seul. La preuve, c'est son combat contre le colonialisme, le plus sauvage pendant près d'un siècle et demi. Le système algérien a de beaux jours devant lui. Grâce à vos ingérences, pour finir, votre ignorance en matière de droit international est affligeante. Oui, Chaberti, militant démocrate, communiste, même heureusement que mes modèles sont autrement plus vrais. Hommage entre autres à Henri Allègre, Henri Maillot, Maurice Audin, Fernand Yveton, Jacqueline Grouch, Raymond Péchard et tant d'autres communistes. Hadouli Matou pour la révolution, pour l'indépendance de l'Algérie, c'était français. Maurice Audin, Yveton, l'oration, la guillotine. هذه وش بختي يا سي. نزيد نوري لك. هذايا نور الدين بودربا en offrant une tribune aux négationnistes de l'État algérien, indépendant et souverain, amis communistes primaires dans leurs limites, dans leur intimité et même publiquement, vous ne faites pas honneur au principe internationaliste de solidarité avec les peuples. تشوف كاع كتبوا لهم كاع. Non mais quel culot vous avez décidément كدا. هادي وريت لك يا سي دبوس. هاد المنشور هادايا هادي ماري جورج بوفي تالمون حطوا لها لي بوان سور لي زيل فحوله ماغري كي سون حراكيست ولا دي زوبوزون ولا هكذايا كي حطوا لها سعدها في يدها نحات هاد لا بوبليكاسيون نحاتها. شفت كيفاش سماتكم عويشه بختي؟ سماتكم دي جروبيسكو اللي يحبوا تشعلوا النار في الجزائر. فهمت؟ دوك نوري لكم شكون عويشه بختي. علاش جامي هضرت عليها انايا؟ جامي جبتها باسكو فحله عندها لي برانسيب. تكون حراكيه، تكون ضد الدوله، تكون ما تحبش لي زيليكسيون، تكون واش تكون، بصح كي تكون عندها لي برانسيب ما نهضرش عليها باسكو عندها الحق تخمم كيما تحب. باسكو فحله المراه هذيك. كاين عندك باغ اكزومبل ناس ما تفهمش معاهم في دي زيدي بوليتيك ولا دي استراتيجي بوليتيك،
Ça, c'est pas pour ça qu'il voulait l'ennemi تاعك سواء يكون خوك الجيريان. Jamais. أنا je suis pas comme ça. شفت يا سي دبوز، هاد المنشور هذا نحاتو، هاد لا بيبليكاسيون نحاتها. شوفوا نوري لكم دليل ما كان حتى هضره، فهمت؟ شوف نعطيكم بالأدلة باللي نحاتو. هاي نشوفوا لاباج ديالها كومبلي، إلا كان تلقاوه فورا. هاي لاباج تاعها، هاي نبداوها من الأول. أوكي، هاي اللي كما كنشوف، ها question gouvernement, apaiser les relations avec le peuple algérien. هاي ما كاش. هاي شوف، هاي le 27 سبتمبر، شوفوا نحتها 5 أكتوبر، هادي لو 12 أكتوبر، نحات هاديك لا بيبليكاسيون. هاكا شوفوا، روحوا لاباج تاعها تشوفوا كان تسيبوها فوق. ستادير يا واحد لافوكا هي واش تعرفت بالغلطه اللي دارتها، وانتوما ما حبيتوش تعرفوا بالغلطه اللي درتوها. هي استعرفت بلي دارت غلطه ان غرافيرور بوليتيك اللي تسقى منها بوليتيكمون، تسقى منها غاليه، اللي فيني بوليتيكمون. ديجا هي ما كانش عندها بوا، بارتي كومونيست فرنسي في فرنسا، زدتوا لها نتوما، زعما جيتو باش تعاونكم هلكتوها. يا اخي بوليتيسيان، يا تيبو ديروا بوليتيك نتوما وتهضر لا ديبلوماسي دي بابل. هذه دبلوماسيه، هذه ما تسوى والو فرنسا. واش بيك يا سيدي بوز؟ هاكو بسيطو المراه وتهضر تقول انترفونسيون انترناسيونال. والله واش داروا في ليبيا الانترفونسيون انترناسيونال تاع لا كوميونيتي انترناسيونال؟ كيس كيزون في اون ليبي؟ نوريك واش داروا في ليبيا. ليك تهضر عليهم اللي دخلوا دون المام كا، زعما نحيو قدافي سي ان ديكتاتور قتال، ديكتاتورية على شعبو، عفس على سدا شعبو وكدا وكدا، لازم هذا يطيح، لازم لا كوميونيتي انترناسيونال تدخل باش دير الديمقراطيه. يا اخي هذيك وتهضروا فيها سي لا ميم شوز. هذا واش حبيتو. هيا شوف اسيدي نوريك اسيدي بوز واش راك حاب نتايا. ها يا سيدي نوريولك، ماشي بروباغوند تاعنا، تاعهم ما يهضروا فيها. Coalition forces launched more than 110 Tomahawk missiles. That's the second set of really heavy strikes we've heard. And now what you're hearing is Allahu Akbar. Allahu Akbar. لا اله الا الله، لا اله الا الله. Plusieurs questions en ce sens au Standard Inter. Quand Israël bombardait Gaza, vous êtes-vous exprimé pour l'exclusion aérienne? Non, parce que c'est une situation extrêmement différente. Quand Israël bombardait Gaza, c'était en réponse à une pluie de roquettes qui tombait sur la ville de Sderot et sur le sud d'Israël. Rien à voir. شفت مسيو دبوز، متر دبوز نعيطولك، ده متر دبوز، هذا هو لا كوميونيتي انترناسيونال.
C'est ça le droit international, humanitaire. انت تجي un défenseur des droits de l'homme. كيفاش قتلوا السيفيل يا صاحبي؟ شتا ولا ما شتاش؟ خلي العراق لا كوميونيتي انترناسيونال تاع قتلوا ماردين والبرايت معليش يموتوا 500,000 ولد بلومباركو، هذا هو لو بري. ليبيا، سوريا، اليمن، لا يوغوسلافي، تسمى هادو نتايا راح تقعد معاهم باش يجوا يعاونوك pour renverser le pouvoir كيما قالت هذيك لا ديبوتي. سبحان الله يا تحير. شفت كيفاش تهضر نتاع الدروا انترناسيونال؟ كيفاش تهضر على لي دروا دو لوم؟ كومون بو تو بارلي على لي دروا دو لوم؟ فهمني برك هذه انا حبيت نفهمها. كيفاش تقدر تهضر نتاع لي دروا دو لوم يا صاحبي وتكون ان ديفونسور تاع لي دروا دو لوم؟ انت ديفونسور تاع لي دروا دو لوم، هما يقتلوا في لوم بارتو، انت رايح عندهم دوموندي لهم باش يعاونوك، هما يعاونوك هكذا، هما يبومبارديو لك بلادك وخداو يقريبوا لك كاع البلاد. بصح هذاك الجيش اللي راكو حبيتو تطيحوه هذاك هو اللي مخايفين منه. الشعب كيما انا كان شبوعي كيما انا معمره تعرف معمره ماجوريتير نحبوا بلادنا، شوف كلش غير الاستعمار لا سيرتو كي شفنا واش داروا لي ديرنيير زاني هذوما من 91 من العراق وروح ما يريبوا في البلدان وتساندوا يعني طا كيما السيونيست كيما اسرائيليا، وتقول انت الجزائر اتاكات فرنسا اتاكات المروك، ما تحشمش تينا با اونت. قراتك الجزائر باش وليت افوكا، وين قريت انت باش وليت افوكا؟ قريت في المدارس الجزائريه، قريت في ليزونيفرسيتي الجيريان. نهار راحوا فرنسا خلاو الجزائر بدون قرايه، 90% إليتري خويا العزيز أميين، 90% أميين يا مسيو لافوكا تاع اليوم. قراتك الجزائر ورداتك افوكا بليزونيفرسيتي باطل بدراهم الشعب، وروح انت تبزق على بلادك الجزائر باش تعاود تعيط الاستعمار تقول له عاود وليت استعمرنا. ما تحشمش على عرضك، ما تحشمش. Tu es la honte de l'humanité quand tu soutiens des gens qui هادو بومبارديو البلدان هكذايا. انت tu es la honte de l'humanité، ماشي غير لالجيريا برك، فهمت؟ ناس كيما نتوما سي كراف يجي يقول لي انا الجيريان تبعني نحمي عليك، انا نجيب لك لوطون باش يحموا عليك وندير لك الديمقراطيه في بلادك والله. يا اخي حاله ولا واسمها ويشا بختي هذيك دوك نوري لك باللي ماشي هذه بوفوار ديالها، دوك نوري لك تبع مليح نشوف شكون هي ويشا بختي، عندها لي بوزيسيون صحاح. شوف نوري لك. Absolument pas sur quoi on va tomber. Parce qu'on constate que la machine électorale n'a pas encore démarré. Aouisha Barti, que vous inspirent ces élections législatives? On sait que le RCD n'ira pas et on attend la décision du FFS. Le RCD, moi, je vais vous dire ce que je pense des élections, de ces élections, pas du report. J'y crois pas du tout, ces élections. De toute façon, j'ai l'impression que c'est une fuite en avant, c'est précipité. De toute façon, je ne suis pas d'accord avec ces élections parce que rien n'a changé depuis le soulèvement populaire. Donc, maintenant, elles se feront. S'ils décident de les faire, ils les feront. Et au mieux, c'est le statu quo. Au pire, je ne sais pas ce qui va sortir parce que sur quelle base les gens vont aller aux élections, ils vont voter pour qui, pour quand est-ce que la campagne va se faire, quand est-ce qu'on va connaître les candidats. Elle dit quand on rentre dans le jeu, moi je ne suis pas du tout dans ce jeu, moi je suis dans une autre logique, je ne reconnais pas l'organisation de ces élections, je ne me sens pas concernée dans le sens où rien n'a changé depuis le soulèvement, donc je ne vais pas aux élections. Mais je vois ça comme vraiment une précipitation
qui est plus dangereuse pour eux que pour nous, hein, parce que pour nous, je pense à la limite, on n'attend rien. Moi, j'attends rien de ces élections, honnêtement, aucun changement. Parce que déjà, les retraits, ceux qui sont en train de retirer, c'est le même carnaval في الشا تعلموا الفين هو اللي يجي يروح يتبدل كذا وانا هكذا وانا كذا. Et puis, on va peut-être assister برنامج الرئيس, à savoir. À ce sujet, on sait que le RCD n'ira pas. سمعت سيد بوز تسمع هذيك انا كونت لي زيليكسيون حراكيه كونت كذا هذه هي مي افيك كلاس تهضر فهمت سي با خبيثه كيما نتوما بصح هي شوفوا واش ريبوند لك هذيك سماتكم دي جروبيسكول نتوما قالت لكم نتوما فوزات دي جروبيسكول اللي راكم حابين تشعلوا النار في الجزائر شفت ما تقدرش تقول لي باللي هذه ديارات ولا غير ريح ترونكيل معروفه واش اختي حربت من الارهاب ورواح فحله ما نهضرش عليها فحله كما يقولوا نريسبكتي لي زابي تاعها هذه هي الديمقراطيه جو ريسبكت سون افي با بروبليم فهمت بصح هذه تسبوها نتوما كما داروا رشاد ضلوا يسبوا فيها باسكو عطاتهم الدق فهمت دير ليا فحله هذه شنو نوري لك كمل معايا الفيديو كمل معايا الفيديو تشوف Mais l'Iran algérienne qui vivent à l'étranger, notamment Hicham Aboud, Amir Boukhars et l'Arabie Saoudite, 4 personnels surprenantes de l'émission de mandats d'arrêt internationaux contre 4 personnalités algériennes qui vivent à l'étranger, notamment Hicham Aboud, Amir Boukhars et l'Arabie Saoudite. Est-ce que pour vous, c'est une bonne décision qui a été prise par les autorités à Chabarti? Écoute, j'ai pas vu, honnêtement, j'en ai entendu parler, j'ai pas lu le communiqué. Oui, la décision est là. Ouais. Ben, il ne faut pas vous attendre à ce que je pleure sur le sort de ces personnes-là. Ah, donc, et si vous considérez qu'Amir Dezed est une personnalité, moi je considère que c'est un voyou. Donc c'est une bonne décision. Donc, non, bonne décision parce que je ne connais pas le contenu. Pourquoi? Je ne sais pas si elle est bonne ou pas. Parce que je ne sais pas sur quelle base ils ont lancé. Mais ils n'auront jamais ma sympathie, ces gens-là, c'est tout. Mais je ne sais pas sur quelle base on a décidé cet arrêt. Notamment appartenance à groupe terroriste. Ben écoute, c'est clair, ils appartiennent au moins à cette mouvance tutrice des terroristes, ils sont connus. Mais je me pose la question, parce que ces gens-là ont toujours été connus, pourquoi spécialement aujourd'hui? Je ne sais pas. Ça intervient quelques jours. Moi, j'aimerais comprendre, tu vois, je ne peux pas... ils ne peuvent pas avoir ma sympathie, ces gens. Je ne peux pas, c'est comme ça, je suis comme ça, je ne peux pas leur exprimer ma sympathie et je ne peux pas considérer Amir Boukhars comme une personnalité, c'est un voyou de bas étage, voilà pour moi ce qu'il est. Mais je ne peux pas être non plus d'accord sans connaître le dossier. Je suis juriste, je suis avocate, je ne veux pas soutenir une décision qui peut être arbitraire dans l'absolu. Donc je ne connais pas le dossier, je ne sais pas, mais... au vu de leur réputation. Et on se pose la question, pourquoi maintenant? Parce que ça fait longtemps qu'ils sont connus, ces gens. Donc c'est pour... سمعت هاي افوكات قالت لك انا ما عنديش علاش كونداناهم هكذا بصح هادو معروفين بلي تيروريست نورمال وهذاك سي ان فويو دو بازيتاج ها مواقف تما اوكي دير لوبوزيسيون بصح ماشي مع نيمبورت كيما نتوما سمعتكم دي جروبيسكول نتحيها منا بهذا المنبر هذا يعطيك الصحة يا عمي جاب اختي تو مون سوديا فوالا لي زوبوزون فهمت عايشة في البلاد هي البرون سي ديسيزيون عندها لي برانسيب مبادئ وعندها كذا ماشي كيما نتوما مبيوعين كاع وتقول التيروريزم يساعد ليطا يجمو هما يفابريكيو التيروريزم تحصل في ليطا الجيريان تيروريست وراه قاعد انت في لاسومبلي ناسيونال تاع انيطا تيروريست قلت لك دوك نوري لك وشنو هي تبع مليح شوف الريمبو واريور هذا سي ان باطو نتاع جرين بيس سي اون اسوسياسيون كنديان دوريجين هكذا سي اون جي في او ان جي ماشي لعب هادو بور لونفيرونمون يتضاربوا مع الدول الكبار يديروا واحد لي زاكسيون ديكلا هكذا يحيروك راك شايف يروحوا كونتر لابيش تاع لي بالان كونتر لي زاسيون تاع لي فو كونتر لونفيرونمون نوكليير صافي يديروا دي زاكسيون ديكلا هكذا العاشي كاع يسمع بهم دونك تشوف يعني هاد لورغانيزاسيون هادية راحوا واسمو الميريروا في لوسيون باسيفيك باش
يحبسوا ان اسي نيكليير نتاع فرنسا، يخرجوا بالبابور تاعهم وين رايحين يديروا لي سي نيكليير فرنسا باش يحبسوا لي سي نيكليير باسكو يقدروا يقتلوهم. شوف واش يديروا دي زاكسيون هكذايا. هادوما شوفوا ليستوار تاعهم شنو هي، تبان نوريكم باش تعرفوا. شوفوا سماتكم دي جروبيسكوليا الماش باسيمو. تبع مليح يا سي دبوز، تبعوا مليح يا جزائريين لي طا فرونسي تيروريست. شو واش يقول لك؟ لو رامبو واريور navire amiral de Greenpeace a déjà une belle histoire à son actif. Il a été à la pièce maîtresse des campagnes contre les baleines, l'immersion des déchets radioactifs, le massacre des phoques gris, etc. En 1983, en pleine guerre froide, il pénètre dans les eaux interdites de Sibérie pour documenter le massacre des baleines grises. En 1985, le Rainbow Warrior apparaît pour l'atoll de Rongelap, dans le Pacifique Sud, à la suite d'essais nucléaires américains effectués de 1946 à 1956. Des poussières radioactives ont recouvert Rongelap. Les répercussions sur la population locale sont désastreuses. Et cancer, leucémie, malformation génitale en nombre très élevé. Après avoir pris soin de ses premiers réfugiés de l'environnement, le Rainbow Warrior cingle alors vers Auckland, d'où il doit repartir vers le site nucléaire français de Mururoa, le 10 juillet 1985. 2 explosions secouent la coque du navire. Alors qu'il mouillait dans le port d'Auckland, le Rainbow s'enfonce dans les eaux du port. Delubumba, Fernando Pereira, photographe et compagnon de Greenpeace, trouve la mort dans l'attentat. Le sabotage est évident. Les faux époux, Thurange, qui sont en fait le capitaine Prieur et le commandant Mafar, agent des services secrets, sont rapidement arrêtés. Dans les semaines qui suivent, les preuves contre le gouvernement français s'accumulent. Sous la pression internationale, celui-ci finit par reconnaître les faits. Le bateau a bien été coulé par les services secrets français qui ont agi sur ordre probablement du président Mitterrand. Charles Hernu, ministre de la Défense du gouvernement Mauroy, démission. La tragédie a mis en lumière dans le monde entier le combat de Greenpeace, lui donnant encore plus de force et de détermination pour poursuivre ses missions. En France, cependant, une campagne de désinformation est orchestrée avec vigueur par les autorités. Il s'agit de faire passer la France pour une victime, l'agresseur n'étant autre que Greenpeace, organisation étrangère probablement manipulée par des intérêts ennemis. La manipulation est efficace et la suspicion entretenue coupe l'organisation du soutien de son public. Le bureau français de Greenpeace est contraint de fermer ses portes en 1987 et les rouvrira 2 ans plus tard. Donc, monsieur l'avocat des droits de l'homme, انت راك داخل l'assemblée تاع un état terroriste. شفت؟ Ces 2 agents français يعرف تعرف بها sous les ordres de Mitterrand. قتلوا انسان جورناليست، داروا بومبا في لاكوك نتاع الباطو هذاك باش يطيحوا باش يقدروا يديروا لي زيسي نوكليير تاعهم. وهذيك تاع البي سي اف تاعك اللي قاعده معك هذيك زعما بور لونفيرونمون مع الجروب انصومبل بنهضروا عليه بور انيسياتيف تاع لونفيرونمون. فهمت؟ كي تجي تهضر على ليطا الجيريان تقول ايطا تيروريست لازمك تجيب لي بروف، تجيب الدليل، تهضرش في الريح. انا جبت لك دليل باللي ليطا فرونسي سي ان ايطا تيروريست بلا ريكونيسونس تاعو، وزيد نجيب لك دوط ريكونيسونس. تبع مليح. شوف سي دبوس تهضر على القانون تاع افوكا، انت لي زافوكا نتوما تاع اخر الزمان. شوف لو موند، شوف monsieur l'avocat. 30 ans après, le militaire qui a posé la charge explosive sur le Rainbow Warrior présente ses excuses. شوف يا سي دبوزا
avocat تاعك الاخ نتايا راك تشوف. Le 10 juillet 85, sur ordre du ministère de la Défense, des agents français de la DGSE avaient coulé le chalutier de Greenpeace, qui perturbait les essais nucléaires français dans le Pacifique. Le nageur de combat de la Direction générale des services extérieurs DGSE, qui a posé la charge explosive et a fait couler le Rainbow Warrior en 85, a présenté ses excuses notamment à la famille du photographe tué dans une interview à Mediapart diffusée dimanche 6 septembre. Dans cet entretien réalisé dans le cadre des coopérations avec la télévision publique néo-zélandaise et intitulé Le dernier secret de l'affaire Greenpeace, le colonel Jean-Luc Kister s'explique à visage découvert sur les détails de cette opération qui avait tourné au fiasco. شفت يا سيد بوز كي تروح انت تهضر على التيروريزم وليطا الجيريان تيروريست وهما يديروا التيروريزم ويفابريكيو التيروريزم يا اخي قليط يا اخي انت تحكم فيها تولي بريزونطون تاعي وتاع الجيري وتاع جامي د لافي واش بيك مهبول نتايا. شوف نزيد نوري لك اللي كانت معاه زعما اللي كانت اون كوب زعما شغل مزوجين وما كاش منها. شوف يا سيد بوز شوفوا يا الشعب الجزائري هاد العباد شوفوا هاد العباد هاي اللي خويا راك تشوف 32 ans après une espionne du Rainbow Warrior parle. Chargée d'infiltrer Greenpeace au printemps 1985 à Auckland, Christine Cabane ne s'était jusqu'ici jamais exprimée sur l'opération qui a coûté la vie à un photographe portugais. Deux quotidiens néo-zélandais et français l'ont retrouvé. Dans la nuit du 9 au 10 juillet 85, deux bombes posées par une équipe des services secrets français coulaient dans le port d'Auckland, le Rainbow Warrior, un navire de Greenpeace, provoquant la mort de Fernando Pereira, un photographe portugais venu récupérer ses appareils à l'intérieur. 32 ans plus tard, un quotidien néo-zélandais, le Sunday Star Time, et la République des Pyrénées ont retrouvé dans un village du Auvergne une des participantes à l'opération qui se livre pour la première fois. شتو يا الجزائريين ويجوا هادو كل هكذايا ودا الجيري دير التيروريزم يدرحوا ساكن في لا جوناس تاعنا ما يقراوش ما يحبوش يروحوا يقراو ما يحوسوش بيان سور جانا ويحوس راه يشوف حياته وكذا فهمتي ابا لي جون كي سانتيريس باغ اكزومبل قالوا حنا نجي نعطيكم هكذا نجي نعطيكم لي زانفورماسيون انا نعطيكم لانفورماسيون باللي ليطا فرونسي سيتي ليطا تيروريست وهادوما كامل ريبوست انترناسيونال وهادو زعما لي دروا دو لوم كانوا تما هكذايا دي تو كدا هادو كامل قاعدين تما ويقول لهم باللي ليطا الجيريا سيتي ليطا تيروريست كورومبي قتال ماساكر ريبريسيون فوالا ولا فرنسا وما يستعرفوش با سوفرانتي تاع لي بيي فينا كاع لي ديفو حنا نسبوا فرنسا ونسبوا المروك وحنا ماشي ملاح وحنا هو بالي ماشي ملاح كاع وهادو كاع ملاح يا اخي افوكا يا تا افوكا هادو لي افوكا يا انكرويبل ني بروف ني والو تجي طرش هكذا وتعيط للاستعمار. شوف عندك اون فان دو في تيريبل tu vas vivre avec le poids على طول حياتك. دوك تشوف لي كومونتير تفهم فيلي نتوما vous avez déclaré devant le monde entier que vous êtes des harka et vous êtes des traîtres à la nation surtout كي رحت عند فرنسا ماشي تيروريزم هذايا قتلوا السيد وحبوا يغرقوا البابور داروا له بومبات حكموهم يا sous les ordres du président français Mitterrand. شوف اعطيني اون بروف نتايا حصلتوا في الجيري لي زاتونتا تاع فرنسا 95 دي تورنمون دافيون حصلتوا لي ماساك تاع بن طلحه وكان معكم قاعد تمايوس هذاك اللي كتب الكتاب حصلتوا في الغاشي كاع في الشعب الجزائري وفي الجيش الجزائري باللي قتال وداروا لي ماساك وداروا بومبات وقتلوا لي موند تبحيرين داروا كدا وداروا كدا وداروا كدا وداروا كدا سون زوكين بروف
احنا نجيب لكم لي بروف باللي vous êtes dans l'hémicycle de l'Assemblée nationale d'un État terroriste qui هو lui-même يركوني. فهمتوا؟ خوتي الجزائريين والجزائريات، جبهة التحرير هي تخلف الطريق بالعقل جونتيمون بيان تك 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 تكتيك تيكي تاكا كيما يقولوا، نطيحوا لهم كاع النظريات تاعهم. هاد الناس خباتة ما يقدروش يحكموا الجزائر. فهمتوا؟ يقدروش يحكموا الجزائر كاشا. راكم تشوفوا بعينيكم كيفاش يخدموا. تهلاو في روحكم خوتي، بالك الطوموبيلات مولودكم مبارك ان شاء الله. هكذايا صلي على محمد وآل محمد. هكذا نتهلاو في روحكم، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.